j'ai dit au niveau de ce brin-là, c'est le brin matrice, on aura une synthèse continue. يعني continue, ça veut dire مستمرة, donc يعني بلا ما تكون متقطعة. Par contre, في le deuxième brin, donc on aura une synthèse qui تكون discontinue. Pourquoi elle est discontinue? Parce que donc on aura des fragments. Donc la première partie, la partie هنايا. Donc, في le cas, كتكون عندنا une seule amorce. C'est un amorce donc اللي كتكون هنايا امورس داير ان دونك كتكون عندنا غير وحده. هنايا اشنو كيكون عندنا بزاف، واحد جوج اكسيتيرا. دونك on peut avoir un ensemble de fragments d'ADN, un ensemble, donc le premier fragment, un deuxième fragment et ainsi de suite. C'est bon. Donc فاش كنلقاو هاد لا بارتي دونك سو فورم دي فراغمون، هادي فراغمون هادو اكتشفهم لنا واحد العالم اللي كيتسمى دونك كازاكي، اللي كيتسماو يعني لو فراغمون دو كازاكي. دونك لي فراغمون دو كازاكي، هاد لي فراغمون هادو كيتسماو فراغمون دو كازاكي. سي بون. دونك هذا فيما يخص دونك لا سانتيز. دونك قلت انا لا سانتيز كتكون عندي هنايا كونتيني وهنا كتكون عندي ديسكونتيني غراس à la présence dans l'ensemble des amorces. سي بون. دونك نمشيو ناخدو واحد المعلومه اخرى. دونك الا لاحظتوا معايا دونك قلنا ان لي بران d'ADN sont anti-parallèles. فاش نقولوا parmi les caractéristiques de la molécule d'ADN elle est anti-parallèle، يعني شنو؟ يعني انها عندها deux sens opposés. par exemple خدنا انا عندي هنايا 5 بريم، الا كانت عندي هنايا 5 بريم اشنو غادي يكون عندي هنايا؟ نورمالمون غتكون عندي 3 بريم. دونك الا كانت عندي هنايا 5 بريم اشنو غادي نلقى في لوتر كوتي؟ غنلقى 3 بريم. والا كانت عندي هنايا 3 بريم اشنو غنلقى في هذا لو كوتي؟ غنلقى 5 بريم. هذا فيما يخص دونك لي بران بارونتو. غادي نشوفوا دابا هاد لي بران، لو بران بارونتو اللي هو لو بران ماتريس، وهاد لو بران اللي هو لو نوفو بران، فهم لو بران فيس، كنسميوه لو بران فيس. دونك الا كانت عندي هنا 3 ولا كونتينيتي غتكمل، مثلا تكمل لحقاش لي كاز غتكمل، وهاد ولا دي ان بوليميراز غتكمل الخدمه ديالها. دونك اكسيتيرا. دونك نورا كوم سا. دونك جوسكا دونك لا سيباراسيون ديال هاد الجوج. دونك هادي غادي تبقى تكمل وهادي غادي تبقى تكمل هكا. في اخر المطاف غادي نلقى هادي موليكول دي ان اللي غنأثرها دابا، هادي كلها موليكول دي ان، نلقى هادي كلها موليكول دي ان، هادي كلها موليكول دي ان، وغادي نلقى هادي اون اوتر موليكول دي ان. غادي نلقى دونك غادي نلقى اون اوتر موليكول دي ان اللي هي هادي. دونك هادي موليكول دي ان، مفهوم؟ دونك من لو فير الفوق موليكول. علاش؟ هذا عندنا بران بارونتال وهنايا عندنا بران فيس. دونك لونسومبل سي اون موليكول دي ان. الا كانت عندي هنا 3 بريم اشنو غادي يكون عندي هنايا؟ سي 5 بريم. دونك الا كانت عندي هنايا 5 بريم اشنو غادي يكون عندي هنايا؟ سي 3 بريم. دونك شنو عندي opposé, deux brins qui sont opposés. هذه c'est une molécule d'ADN. donc هنايا اللي نتجناها اللي تنتجات. donc on dit que le sens ديال لا سانتيز ملي بدينا من هنا، donc le sens كان في هذا الاتجاه. donc خاصكم تعرفوا هو الاتجاه il est toujours 5 بريم 3 بريم. الاتجاه دو كوا؟ الاتجاه ديال لا سانتيز. donc la réplication كتدار لينا في واحد لو سونس toujours les 5 prime 3 prime. donc on peut pas avoir donc une synthèse dans le cas contraire, ça veut dire dans un sens contraire 3 prime 5 prime. non, jamais de la vie. même que je le comprends, c'est 5 prime 3 prime toujours. Vous savez, on dit que la synthèse de l'ADN se fait donc dans un sens qui est 5 prime 3 prime toujours. donc وعقلوا عليها هذا البلو نوار كيتسمى le brin fils. L'autre, c'est un brin matrice ou bien brin parental. Maintenant, après, donc, نمشيو لهاد الحالة شنو عندنا هنايا. donc هنا عندنا un ensemble de fragments. هادي فراغمون ما يمكنش نخليوهم هكا. علاش؟ عندنا هنايا امورس داير ان وهنايا امورس داير ان. هاد الامورس داير ان ما يمكنش، ما خاصناش نلقاوها في هاد لي بارتي. حتى هادي خاصها تحيد، دونك غادي تجينا واحد
l'enzyme اللي كتسمى لنا بلا بوليميراز. Polymérase à votre niveau, mais normalement polymérase 1, 2, 3, donc c'est pas la peine de prendre donc la notation les 1, 2, 3. C'est bon. Donc, عندنا قلت la polymérase. La polymérase, اشنو غادي تجي دير؟ Donc, il va remplacer, غتحيد لينا هاد لي زامورس وغترomplacerهم بلي نيكليوتيد d'ADN. C'est bon. Donc la polymérase اللي كتبت لكم غدير لها عندها واحد le rôle de remplacer donc l'amorce d'ARN par des nucléotides d'ADN. C'est bon. Très bien. Donc par la suite on aura juste que l'ADN فاش غتتم le remplacement ديال هاد l'amorce on n'aura que l'ADN, on n'aura pas d'une amorce d'ARN. C'est bon. نتمنى ان l'information تكون وصلتكم. Donc passons maintenant لواحد ليطا اخرى. après فاش كتكمل هاد ليطا فاش هاد ليليكاز كتوصل لا فان وهاد لا سانتيز كتوصل لا فان دونك on aura la séparation. يعني شنو غادي نحصلوا؟ دونك نحصلوا على deux molécules. donc هذا عندنا le brin parental donc et l'autre bras اللي هو synthétisé. donc la direction quand عندي هنا 3 prime نرجعوا الفوق quand عندي هنا 3 prime 5 prime ندير هنا 3 prime c'est 5 prime donc غادي تكون عندي في l'autre côté غتكون عندي 5 prime 3 prime ils sont antiparallèles. هذا la molécule d'ADN il est nouvelle هذه brin de molécule d'ADN synthétisé. donc par contre يعني غادي نلقى l'autre اللي هي هنا غنلقى فيها حتى هي un nouveau brin اللي غادي يكون donc la direction ديالو toujours غتكون opposée. donc الا كانت عندي نشوفوا بعدا le bras matrice نشوفوا le bras matrice كان عندنا 3 prime 5 prime donc le bras fils اللي غادي يكون عندنا هنايا اللي غيكون عندنا في الكوتي غادي يكون عندنا تكون عنده 5 prime 3 prime. علاش؟ لحقاش لا سانتيز بدات من هنا. donc عندي هنايا 5 prime 3 vers 3 prime. c'est bon. donc هاد لي دو بران الا لاحظتوا معايا انهم شنو عندهم؟ هاد لي دو بران اللي حصلنا عليهم donc عندهم واحد لو بران هذا بران كيتسمى parental ou bien matrice وهذا c'est un bras اللي هو fils. c'est bon. وهنايا donc عندنا bras matrice pardon. donc bras matrice. هاد لو بغا ماتريس هذا اشنو طرا ليه؟ دونك الا حطيتو درنا واحد لا كومباريزون بين هاد الجوج. دونك هذا عندنا مصدر ابوي وهذا مصدر ابوي. دونك علاش حافظنا؟ فاش تمات لا سانتيز حافظنا على النص وانطلاقا من هاد النص ديال لا موليكول د ان انطلاقا من هاد النصف ديال لا موليكول د ان حاولنا اننا نديرو لا سانتيز ديال الدوزيام وانطلاقا من هاد النصف هذا حاولنا نديرو دونك لا سانتيز ديال لا دونك deuxième bras. donc on dit que donc la réplication donc pendant la réplication on aura une semi-conservation. comment une semi-conservation? donc le modèle c'est un modèle semi-conservatif. c'est bon, c'est un modèle semi-conservatif donc parce que il est donc conservé, donc il est en train de conserver donc la moitié de la molécule d'ADN. يعني هنايا donc c'est un détail donc نقدروا نعطيوه par la suite ان شاء الله. دونك حتى لهنا غادي نحاول انني نكون ساليت لوبيراسيون ديال لو ميكانيزم لا ريبليكاسيون. دونك اون فيغا دونك dans les vidéos prochaines ان شاء الله دونك لو ميكانيزم de l'expression de l'information génétique اللي غنحاولوا نعطيو الديتاي ديالو. دونك ونتمنى ان لا فيديو ديال يعني تعجبكم اليوم.